ربي ربي شنو؟ حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله قاج بلاله بشيه سري ورديك اسلام کے فرزن کتنے پانچ پہلا فرض کلمہ پڑھنا دوسرا فرض نماز پڑھنا تیسرا فرض رمضان شریف کے 30 روزے رکھنا چوتھا فرض مال کا زکات دینا پانچواں فرض بیت اللہ کا حج کرنا